او یار۔ ہاں یار۔ گھاہ اچ کھڑے سے، واڑاں اچ کھڑے سے، کوئی گوݙی شوݙی کریندے سے یکا۔ سویر نال ستے پئے ہوندے سے، اذاناں ملدیاں نی تے اٹھئی ودے ہونے۔ گوݙی کرو، چھدرئی کرو یار، کیا او کم کرو، ٹینڈا چݨو، او کرو۔ کیویں ہلاک تھئے ودے سے یار، سکول کھولن ہن۔ ہݨ ݙیکھ، ہݨ یار ولی ونڄو پٹو۔ ہاں۔ پتہ نہیں نا ونڄوں کݙے۔ سب سمجھ نہیں آندی پئی کݙے ونڄوں۔ ایہا ڳالھ ہے، ہݨ بندہ نہ ونڄے تاں ول وی بندہ تنگ ہے، گھروں کھلے لڳدن۔ بندہ ونڄے تاں ول وی تنگ ہے، اتنا کم نہیں تھیندا۔ کم نہ کروں تاں ول وی تنگ ہے، تے ول وی کھلے لڳدن۔ بندہ کیا کرے؟ او یار، گرمی اچ کیڑھا ونڄ تے دھپ تے کھڑ تے او واڑاں چ ولیں چھکیندے۔ ہݨ اساں ولیں چھکݨ ویندے پئے، ݙیکھو۔ سویر کنے یار، سویر کنے کھڑدے تے شام تائیں۔ اذاناں سویر والا کنے کھڑدے تے مغرب تائیں۔ یار، اے کوئی طریقہ ہے؟ سکول ایہ بند کرے۔ سویر نال اٹھیندن ٻاہو بھئی موٹر سائیکل تے ڄلوں، ولیں پٹوں، گوݙی کروں، ول آسوں، لازا کن سمسوں، سہی کڈھیسوں، ول کنے دن ڄلوں ٹینڈے پٹوں۔ ہاں یار، ڳالھ تاں ایویں ہے۔ ٹینڈے کھڑے ہن یار، ٹینڈے ہن چا ول آپ آپ کھڑے چݨو یار، اساں چݨݨ ویندے سے۔ بالکل۔ ہاں، کپوا کپوا تے نا، سارے رنگ کالے تھی ڳئے۔ ہاں۔ اساں جتھوں ویندے سے نا، اتھوں دھپ بھڄدی ہے۔ ایں ݙیکھدے سے کہیں اتھوں سورج ہے۔ ہݨ ساکوں لوک پہچاݨ کائنا سڳسن۔ ہاں یار۔ رنگ سارے کالے تھی ڳئے۔ رنگ تاں کالے بٹھے تھی ونڄن، کہیں ویلے گھاہ کپو، کہیں ویلے کٹھا کرو، کہیں ویلے کارو، کہیں ویلے ٹکو۔ یار رنگ کالے تھی ونڄن، کوئی پہچاݨ کائنا سڳسی۔ ایہ جیڑھے 2 مہینے ہوندن نا گرمیاں دے، چھٹیاں۔ ہاں۔ اݙے چھٹیاں شروع تھیندن، واڑ شروع تھی ویندن۔ اچھا۔ بس یار۔ یار کیا کروں؟ ایہ واڑ وی آپ گوݙی کہنا کریندے پئے تے، ٹینڈے چݨدے پئے تے، گھاہ کپیندے پئے تے، کیا کیا کم ہے۔ سویر پوری نیندر نہیں کرݨ ݙیندے رات دا یار۔ توں آندا سے عشاء کوں۔ ہاں یار۔ روٹی کھادو سے، دھاتو سے۔ سمدے وے، نیندر پوری نہیں آندی۔ نیندر پوری آندی نہیں۔ تھک، تھک، تھک۔ تاں خواب ہے سی، میں رات خواب ݙٹھے نی۔ اچھا۔ بٹھے تے ڳیا کھڑاں۔ ول۔ واہ، اتھائیں جاڳ تھئی، ݙر ڳیا۔ ایہ چیزاں گھاہ شاہ ولیں شلیں نہیں ݙردے۔ ولیں نہیں ݙردے، ہر پاسوں چار چفیر ولیں۔ صرف تیکوں نہیں آندے، ہاں۔ میکوں وی آندن۔ تیکوں وی آندن۔ ہاں، ول دھیان کیتا کر، کلمہ پڑھ تے ستا کر۔ سکول کھول ݙیو، سکول کھول ݙیو۔ نانکے وی تنگ، ساتھوں دادکے وی تنگ۔ اوکھے لنگھدے نے ڈنگ، سکول کھول ݙیو۔ ماں پیو۔ میں نانکے ڳیم، انہاں آکھے ہر اٹھویں ݙینہہ دا اے کھڑے وے۔ او کھیݙن ونڄو بھری دی گھاہ دی کیتی آؤ۔ کال لڳائی، میں ڳیا بوا دے گھر۔ اچھا۔ اتھاں میں ٻیٹھا، پاݨی پچھے سی۔ ہاں۔ میں آکھے خدمت کرے سی۔ اچھا۔ توں آکھے جر ݙاتری ونڄ تے ٻاہروں گھاہ کیتی آ۔ ݙیکھ ایہ چھٹیاں نہ ݙیون، کجھ چنڳی ڳالھ ہے۔ ہک مہینہ ݙیون جیڑھے اساں سکون نہ رہوں، او سکون نہ رہون۔ ہاں، بندہ ونڄے کوئی ہک ہک تاریخ لاوے، چنڳی تاں لڳے۔ چنڳی لڳے۔ چھٹیاں گھر ہی روح نہیں لڳدا، اوندے گھر ونڄے تاں کہندے گھاہ کپیا، اوندے گھر ونڄے گھاہ ٹک چا، بھوں لو چا، مال ٻدھ چا، پوسے میل چا، ہاں۔ ونڄ ٻاہروں سٹی آ۔ اے کھادی ویندن، ہݨ ݙیکھ گھاہ۔ اے گورنمنٹ سکول کھول گھنو، اساں ݙاڈھے تنگ تھے۔ تنگ تھے۔ ہک مہینہ چھٹیاں ݙتا کرو، اساں وی سکون نال رہوں، ساݙے گھر والے وی سکون نال رہون۔ اللہ حافظ۔ چینل سبسکرائب کرو، کمنٹ کرو، لائک کرو۔